ڏوهيڙا هن جا ائين هوندا ته راتين جون راتيون گذري وڃن پر هن جو ڏوهيڙو ڪونه کٽندو هو. اڄڪلهه فنڪار ڪاپيون کڻي ٿا ويهن پر هن ڪڏهن به ڪاپي هٿ ۾ ڪانه کنئي. ازبر. ازبر. اهو ڪمال هو اهو هن سندن جو ڪمال هو گائڪيء جو. ۽ ڪو به ڪافي رنگ چوندا ها ته ان ۾ ڀلي هڪڙو ڪلام جيڪو سو ڪلاڪ ڪلاڪ هلي. واه واه. اها هن جي. پوء ته ڄڻ محفل جو رنگ. رنگ مٽجي ويندو هو ته ڇا پيو فقير ڳائي. برابر ائين ئي هوندو مان تصور ڪري سگهان ٿي ته ائين ئي هوندو. ڀلا اسان وٽ جيئن ته ڦوٽو زرداري آيل آهي ۽ توهان کي اها به ڄاڻ هوندي ته ڦوٽو زرداري تمام سٺن ۽ شاگردن مان آهي مصري فقير جي توهان چاهيندؤ پنهنجي پسند جو ڪو ڪلام ها ڦوٽي اسان کي زرداري کان ٻڌڻ جي. هڪڙو اسان کي مصري فقير جو تمام بيحد ڪلام پسند هوندو جيڪو رڪارڊ ٿيل به آهي ته خطادار آهيان خطادار آهيان مگر توسان هردم وفادار آهيان اهو ٻڌرايو. ادا زرداري توهان تائين ڳالهه پهتي جي جي غلام حاضر رسول حاضر ڪرڻ جي حاضر پوء حاضر ٿي وڃي ٻڌايو ٻڌايو. بسم الله. اڻ ڏٺي عجيب تو قربت ۾ ساٿيء ڪيو. پانڌي تنهنجي پيار جو نرمل اچي نيو. ڏئي نياپو نينهن جو کڻي لالڻ تنهن ليو. اوکران گهرائي ورتوئي جو طلبن هئي ڪيو. طالب مولا پيار سان تو ڍولڻ آء ڍيو. عجيب اڻ ميو کڻي مڌ پياري پيار جو. خطا دار آهيان خطا دار آهيان خطا دار آهيان خطا دار آهيان مگر توسان هردم وفادار آهيان مگر توسان هردم وفادار آهيان خطا دار آهيان خطا دار آهيان خطا دار آهيان خطا دار آهيان مگر توسان هردم وفادار آهيان مگر توسان هردم وفادار آهيان خطادار. ڪشش جي ڪري گز ڪما کان نڪتو ڪشش جي ڪري گز. ڪشش جي ڪري گز ڪما کان نڪتو، سڌو ئي سڌو سو ته دل تي آ پهتو، سڌو ئي سڌو سو ته دل تي آ پهتو، مان پنهنجي خطا جو سزاوار آهيان، مان پنهنجي خطا جو سزاوار آهيان، مگر توسان هردم وفادار آهيان، مگر توسان هردم وفادار آهيان، وفادار. سڪ جي کنئي مساهمي. هٿ ۾ اڄ حبيب، هڪ پاسي تون ٿئين ٻئي پاسي آئون عجيب، ڪيم انصاف امين ٿي نرمل يار نجيب، طور ڪئي مون طلب مان لائق لکي لبيب، اي طالب جا طبيب تنهنجو وزن وڌي ويو، جڏهن توتي وڇڙيل مون آگي ڏسين تون. جڏهن توتي وڇڙيل مون آگي ڏسين تون، وسارج نه تنهن دم محمد امين تون، وسارج نه تنهن دم محمد امين تون. مان ڪهڙو به آهيان سندي يار آهيان، مان ڪهڙو به آهيان سندي يار آهيان، مگر توسان هردم وفادار آهيان، مگر توسان هردم وفادار.